Salut les amis, j'espère que vous allez super bien. Bienvenue aujourd'hui dans un nouveau vidéo. Alors aujourd'hui, je suis avec vous pour travailler ensemble sur la scène 19. Déjà, je vais vous montrer les autres scènes. Ou la dernière scène, je vais vous montrer la scène 18, qui nous fait deux personnages, qui sont Antigone ou le garde, avec le garde qui s'appelle Jonas, qui est déjà dans le début de la scène. Parce que Antigone a essayé de faire le jeu ou le jeu de l'âge. هذاك هو اللي كان مع انتيغون. اذا شنو طرا في لا سين 18؟ انتيغون حاولت تطلب من لو غارد او طلبات منو كيفاش غتكون الطريقه ديال الموت ديالها، وهو يقول ليها بانهم راه غادي يدفنوك حيه. وحاولت انتيغون انها ماشي حاولت، عطاتو واحد الرشوه كوربسيون واللي هي عباره عن واحد الخاتم ديال الذهب باش يكتب ليها واحد الرساله اللي غادي تعطيها للامان. هادشي اللي شفنا في لا سين 18. دابا غادي نشوفوا لا سين 19 اللي غادي تبدا لينا من هنايا. غتبدا لينا من لو كوغ انتخ سودان، لو كوغ اللي غادي يدخل فجأة وغادي يقول لا سي فيني بوغ انتيغون، هنا صافي النهاية ديال انتيغون. مانتونون لو تور دو كريون ابروش، دابا النوبة ديال الكريون قربات. إل فا فالوار كيل يي باس تو، ويني غادي يدوز هادشي كله. لو ميساجي في إيريبسيون كري، لو ميساجي غادي يجي وغادي يبقى يغوت لا غين. وي لا غين، الملكة فين هي الملكة؟ لو كوغ غادي يبقى يقول ليه Que lui veux-tu? Je ne prétends pas. Qu'as-tu à lui apprendre? Je ne prétends pas. Le messager a dit qu'il y a une terrible nouvelle. On venait de jeter Antigone dans son trou. Et nous, on a dit qu'on allait mettre Antigone dans le trou. On n'avait pas encore fini de rouler les derniers blocs de pierre. Mais ça fait mal. يلا قربنا نساليو الرميه ديال داك الحجر الكبير باش نغطيو داك الحفره. لوغس كريون اي تو سو كي لونتور، فاش كريون وكاع داك الناس اللي دايرين بيه سيتادير لي زابيتون دو تيب اونتوند دي بلانت كي سورت سو دان دي طومبو، بقاو كيسمعوا يعني واحد الغوات اللي كيخرج من وسط داك الطومبو. طومبو راه هو لو سينونيم ديال ترو، يعني لو ترو فاش يقول لكم ترو راه هي الطومبو، هو القبر، يعني بحال الحفره بحال القبر. بقاو كيسمعوا واحد الصوت خارج منها. شاكان سو تي ايكوت، يعني كلشي سكوت اي بقاو كيسمعوا. كار سو ني با لا فوا دانتيغون، حيت هاد الصوت هذا ماشي الصوت ديال انتيغون. سي اون بلانت نوفيل كي سور دي بروفوندور دي ترو، يعني هاد الصوت هذا واحد الصوت لي جديد لي كيخرج لينا من الاعماق ديال هاد الحفره هادي. تو ريغاردون كريان، كلشي بقى كيشوف كريان. لوي كي ا ديفيني ديفيني لو بروميير، وهو صافي هو لي هو عرف الصوت ديال من، هو اول واحد عرف هذا الصوت هذا ديال من. لويا سي ديجا افون تو لي زوتر، هو اول واحد عرفهم قبل منهم كاملين. يورل سو دان كوم ان فو، وصافي الملك فاش عرف هذا الصوت هذا ديال من بقى كيغوت فجأة بحال شي هبيل، وغادي يقول لهم اون لوفي لي بيير اون لوفي لي بيير، يعني حيدوا هذا الحجر، هذا حيدوا الحجر. لي اسكالاف سو جيت سور لي بلوك اي انتاسي، يعني دوك الخدامه غادي يبقاو يحيدوا داك لي بلوك داك لي بلوك بارمي او لو روا سويون، يعني ما بي موسطهم حتى لو روا غادي يمشي دون لي مانسيون، حتى لو روا غادي يمشي وغيبقى يحيد معاهم الحجر ويديه كلها غادي تولي كتسيل بالدم. لي بيير بوج انفان، قالكوا اخيرا يعني لي بيير تحركوا ستادير حيدوهم. اي لو بلومان سو غليس دون لوفيرتور. انتيغون اي او فون دو لا تومب، انتيغون كاينه وسط من داك القبر. Pendu au fil de sa ceinture. Il y a pendu qu'ajarasha dès la ceinture. Bouhad l'hizam kan عندها. Bouhad l'samta kan عندها. Des fils bleus. Bouhad l'khiyota li kaynil f'samta djela. Had l'khiyota hadi fihom khiyota zarqin. Des fils verts khiyota khadrin. Des fils rouges khiyota hamrin. Qui lui font comme un collier d'enfant. Li dayrin bhal wahad sinsla djel chi tifl. Et aimant. À genoux, et moi, il y a l'air kabi, qu'elle tient dans ses bras, les chèdes d'hemnidi, et j'ai mis, il y a l'air kabi, qui est le visage enfui dans sa robe, il y a l'air on bouge un bloc encore, il y a l'air kabi, et crayon peut enfin descendre, ça fait l'air kabi, et crayon peut enfin descendre, يهبط الحفرة. On voit ses cheveux blancs dans l'ombre. بقينا كنشوفو غير الشعر ديالو البيض وسط داك الظلام. Au fond du trou، يعني وسط في القلب ديال داك الحفرة.
il essaye de relever Aimant كان كيحاول انه يهز معاه Aimant il le supplie كان كيطلبو كيترجاه Aimant ne l'entend pas Aimant ما كانش مره كيسمع ليه puis soudain il se dresse من بعد يوقف les yeux noirs عينيه ولاو كحل il n'a jamais tant ressemblé au petit garçon d'autrefois يعني مابقاش مره داك الوليد الصغير ظريف il regarde son père sans rien dire بقى كيشوف باه بلا ما يقول ليه حتى شي حاجه une minute واحد دقيقه et tout à coup فجأة il lui crache au visage دفل ليه على وجهه ايمون دفل على باه على وجهه et tire son épée وخدا داك خدا السيف ديالو crayon a bondi hors de portée ايمون يعني crayon الملك خاف على راسو بقى غادي يرجع باللور alors ايمون le regarde avec ses yeux d'enfant ايمون بقى كيشوف فيه بداك الشوفات ديال طفل صغير lourd de mépris يعني واحد الشوفات ديال الاحتقار Et crayon ne peut pas éviter ce regard comme de comme la lame au crayon ma qadarch annahu yitjenb had chouffa hadi et mon regarde ce vieil homme trembler à l'autre bout de la caverne voilà et mon yini kichouf dak rajl lkbir li qdamo ghadi raja blour hatta wala yani fi jiha lkhra dial dak le caverne راه هو لو سينونيم ديال الترو هو لو سينونيم ديال الطومبو راه هو راه هو القبر اي سان ريان دير بلا ما يقول حتى شي حاجه il se plonge l'épaisson dans le ventre خشى السيف في كرشو اذا هنايا هذه هي الطريقه اللي مات بها ايمون وهذه هي الطريقه اللي مات بها اسمان الوغ اسمان شنقات راسها بداك الخيوطه اللي كانوا في الصمت في الصمت ديالها وايمون خشى السيف وسط كرشو Et il s'étend contre Antigone, ou mcha yani tah fok Antigone, l'embrassant dans une immense flaque rouge, ou yani tah ou annaqha fwost dak ddmayat li kan. Crayon entre avec son page, voilà. Idan hnaya crayon gadi yedkhol lina ma'a le page dialo, c'est-à-dire c'est la fin de la scène 19. Voilà. كما صار نقول سيريس معكم هاد لا سين هادي باش الفيديو الجاي غنشوف معكم لا سين 20 اذا نحاولوا نشوفوا الا نعطيو واحد اون بيتيت ريزومي شنو طرا لينا فهاد لا سين 19 هادي لو ميساجي فوالا هاد لو ميساجي راه هو اللي يهضر لو ميساجي لو ميساجي اونتر بيان اونتر ان سين دخل لينا دخل لينا المسرح دخل لينا في المسرحيه هو اللي غادي يعطينا الخبر ديال الموت ديال انتيغون اذا il annonce la mort d'antigone qui s'est pendu avec sa ceinture لي نيش نقات راسها بداك الصمطه ديالها وغادي يخبرنا حتى بالموت ديال ايمون et il annonce aussi la mort d'ايمون qui crachant au visage de son père اللي غادي يدفل على الوجه ديال الاب ديالو s'est éventré avec son épée éventré j'ai ni فيها واحد الكلمه ديال ventre c'est-à-dire غادي يخشي السيف في كرش ديالو بالسيف ديالو فوالا اذا هادشي هذا ما كان في هاد لا سين هادي نتلاقى معكم في سين دي 20 ا تري تري بيانتو